مرحبا ایوارا هولر سلاب و رز جبوه سلام سرچاوا خیراتی سرسرا سرسره نیش سپاس ناب خیری دابن شوان سرسرم سرشم نیش باشم سپاس میج باکورات ببیگا سرشم نیش سپاس وکی وجدی هوالین باشولی سلابن قول مکرن و نهاج ایوارا هولری پایتخت باشی کردستانه جبوا چند تشتان بجن اف دری کل جی کل پشمن جبوا تشتی کوهم کاربن دیاریان شوارا بکرن فلان او بکن هلبت از اینها بشواجی نشانه بدم یه دیسابچ میدانی اف در گلک کلابلغه ویگاویش برکو نوا روزه راستی گلک گرمه هولر وکیدن عالی پشمن شوارم دبینن اف در جین دیاریانه و جورجی جوام قلها هولریه از گره خودی ساب دومینم لهولری اوج بوه سلاو رز خوجی دشین سلاو جشوا هولری دسا سلاو رز بوه از وگال سوکا بازار قیصر نه از و بازار بوارم بگرم اوجوارا بحث صبر بکم نه ازان جی دخینم وجبون میجا مغربی ازنا غلط کم وجبو آمدیا خودکم راسته بازار وگابه گله کی قرابله خرج برو لفظ شف نوار روزه گلک زاف گرمش بر به گرمشیم ملت شف درد کردن و تقازن هم راحتی هم بجن دانستندن قابکن و هم جیم بکاربن هم جن هوایا هینی کتام راحت بکن شوارا یعنی براستی اف جی تشتکی وصلایه شکی از دردور هلبت نشانی و بدم و پشرم دیسان از گرافا لسوکا قیصری جی روسا جی بیس وزنه غلط کن آخر بحث بکم دیستان جوارم و سوکه دک وکیدن دبین هر دو عالیه من دیسا گلک جوره امبیجن تشتین فروتاندن ببی هاویه یعنی اف سوکا جی مجواره بحث کره هلبت گلک بکن و گلک تشتو امبیجن کسو کارو شخصا براستی جارنا سپریزی چه دادن کو کسین خلقی باشو چه سلابان مرکن سلاب خوش با همیان اوج با ودشینم و گاز هاتم داویا و سوکه لید خوازم لبر جیه کی نشانی و بدم هلبت افجی براستی گلک مهمش بومن جیه کی پروشانه از برگوری بچم کا اولکی جان عالیه آنجی لکودریه دیسال ایوارا هولری نشانی و بدم لهوا هیچ گرمه یعنی براستی belki onun sıfatı منجی و رسم منجی دبینن هی خوددان هیه yani bir havi خوازم نشانی وجه بدم بیشتریم دبیر گلک وقتی bu بهیستوکان سپاس دیسا سپریزه که بچوک چه بوش بومه ببورم وگاب چکی کربلغی هیه جبر و مش براستی زحمت لبر آخر وقتی اون دبینن لبر هرین مخابن وینایم صدام حسین هنه بجاری کردم دیسان جوری خوارنه لخوایکرنه یعنی هر تشته یا پشمیجی دیسان میدانه هولری از گاوی که شما بچموی داره اون رژی نشانی و بدم او ببی هاوی گره خویا هولری پروتوکول شکیمه از ور نشانی و بدم و چند پروتوکول جهلبت جبوه او بکم پروتوکیم کو از نشانی و بدم دبینن شوال ور وک بتیپن سورانی پروتوکات نشان دهین اف پروتوکالان به تیپن آرامی وک لور زراوی سورانیش برکتی آخافتن گلک پروتوکولشم ببی هاوی پچوک ابناء او قصبر مزنه پچوک براستی لهولری لسوکو امبیجن بازارن هولری دا گلکی زیدنه افجی یک جوان دبن امبیجن خلاها هولری نه belki onu بشمن دبینن وقت على كردستان السنة وبي هوية ديسان لبي آلية جيرجي قالك أمبيجن لبشمج ديسان پرتوکروشن وقت أمبيجن للسوق وميدانا قالك هنن من ويني وانج بورا بار بكرن لازم هول بدم بكاربن بتشم هن درين دن ديسان پرتوکروشن لازم وانجي هلبت بورا بار بكم وجرا خويا لسوق كولانو باجارين هولري دومينم هلبت از بچم هی هن در جیندن لید خوازم شبه هولری جی بوا بدم ناسین او بوا بدم زانی سلاف جبوا شبکه هولری
جه قادا كله اف داری کو از نشانی و بدم براستی گلک جارم من بخواست از دل لفر ویلان جبکشیم و نشانی وجه بدم لفر هم ببینیم گلک خرابالغه که مزن هیچ برکو شده و 20 ساعت اندام ملت درد که بدر و شوارد بگره و امبیشن دخواه چای نارگیله شربت و شوارد روندن صحبت اندکن یعنی براستی قاده که گلک مزنه قاده کله تیزانین وقتی پشمش رو ببینیم دیسان قلعه که ساعت پیدا به جوای هیه لپشت دیسان همش خواهد بن قلعه هیه بدرش برکو جبروی دیاره جرات بیشن قاده قلعه از اینجا بشکل دیسا بحثا و داره بکم اون نشانی و بدم و داره کل بر انسان چه دکن چه دکن yani وقتی ویدیوی من نه هل بچه ریزی گرو کنم من از این کردی یعنی لگور دیتونو نرمین خوشواره بحثا قادا قلعه بکم و بوا بدم ناسین نبر وقت دنگ آویجی گلک زیده یه بلکیش دنگ من زیده دردی که و نزانم که چوایه دیسم هلبت نبر هل زیده از قلبالغ نشانی و بدم تشتکی دن تونه وقتی دن دکارم بحثا چه بکم هلبت از بیجم تقاض ورن و نهاتم خو هنی هلبت او بکن دیسا لپشنا ابجی آسایشم کردستانی امجن آسایشم قادا کله نشانی و دادم دخوازم یعنی هر در دور خواب واره بدم پارو کردم که هنوز ببینن دیگه از کردستان پایتخت هولره تبینی و چافدری و نرینن خواه بواره پارو کردم هلبت بشه که کلجانیش من راهیه یعنی ابجی نورمال اجبر کجار عولنا استمه و خوازم دراجی جبرجی بحثا و داره بکم و نشانی و بکم دیمنا هری داویجی بلکه هم دبینن اف آلا کل کله لپش منه گلکیم ام بیشن بودایم قادا کله مجوره هن چافدری و نرنین خواه بواره پار بکن مرحبا شباش وره ویگا ازلم باس کافه ما از الور تشتکی نشانی و بدم تشتکی گله که خوشه براستی و گله که حسکر افدر کولانا غازالیه یعنی غازالی استریت لورجی ببینم بلکی نهاز خوازم لور تشتکی نشانی و بدم تشتکی گله خوشه براستی از هر تشتاد بیجم گله خوشه ل وگام الور چای که خوار لگل ما مست آلان پیوند و پشرا evliver navi ve kafeye otobüs bus yani bus kafeye em dibêjin otobüs betir liver otobüse ke helbet û ve otobüse da jî ciheke wisa em bêjin hûn dibînin liver wek pirtûk kafe yani pirtûk kafeyeke piçûk ye bi rastî ez wisa liver rûnim û nîşanî we bidim hûn dibînin لپشمن گلک پرتوک هنه هلبت کردی سورانینه و هن آمور ماموری نوسک گون جیل ور هنن دیسان نشانی و بدم و که بوی هاوی بوس کافه otobüs کافهیه براسی گلک خوشه تایبت جبو زوستانه اگر کو از لور باما و تقص منه بهاتا اولور پرتوک بخواندانه مخواست از ویاجی نشانی و بدم و که هند بینن از ل بوس کافه مه بوس کافه گلکی خوشه لگازالی ستری کلانا گازالیه دمکوهاتن هولری دبی در فتره چه بو سردانه سلاف شباب بخیر بگاز دیسا ل سوکا قیصرم آنچه بنا بکن قیصری دبیشن لیلور لگل پرتو فروشه کیمه باید من دیسا نشان دابو بوی هاوی پرتو فروش گلک الهولری وکس نه سیار لیبراسی گلک جیوانی پرتو کنن بگا درباره پرتوکان دا داخلن که پرتوک چند هزارن براستی لورجی پرتوک نه ارزانن و که باکوری کردستانی آنجی ترکیه پرتوک لورجی گلکی اسکارم بیشم گرانن ناوی که گلکی او ناو هنن ناودارن امجن جهانی به سورانی آقا ورگراندن گلک باشه براستی اسخوادم شکلی نیز و نشانی و بدم yani beş tecrübesen nişanda ahır vaka onu bilin yani sokak kayser burası ciye ki baş hem xwarın ve xwarın ve axaftın heye ulaliye kişi helbet hebula
بيجن بروجكتي تشتكي جلكي باشش بومرو جلك بيجن جرين جهاني هاتنا ورجراندن هنا لفر نهض بيجن لي جبر كسوراني خواندم نه جلكي باشه belki nişanı var dedim. Hen wena ev wena hun na evedin. Hund nasıl jwa gelek navdar ev cihaniye. Müşver ve pas akbukum kayan bipirsin. Naha merhaba Mustafa. Belli. Çıkarsa bahayı tutkan her ikimize de. Hafta hazır. Kijam Portugal zindesine. Aziz Nesin Hundzan'ın Bakur Geleki Nasriye evlidir ve Sorani Hatiye Vergerandın. Kurmancıye? Ama tipen Arabine ne olsa Arami? Evet, adı kurmancıye. Kahe yeldir? Benim malama asibet var mı? Edibem sibet samtene. Belki de ne? Vega Türkek kurmancı ya Verger Aziz Nesin Medid. Biz kareki çiroknili sekittir ki burası gelek serkeftiye. Ahir hala rengin sanırtmışım gibiyim. Bazı bir okey hoş vermiştim yani dehna azadiye şey elbet yani bir şey vakit disalı geldi. Helal hemen sol hemen verten frotan o konjubinin berber gelek gelme elbet murud be sola bir kur rahat tıkare bekep negen koyayım koy baştıra bu kurti min khas asbahsa evder bikim jwara ev jihendiri Portuk فروشه جیکی بچوک یعنی جنوسا گلکن دیسا دوارد کم ل هولیره پایتخت کردستانی ببی هاوی افدر tane yani vak ciyek yani bizim vak ciyek danışlandığını ciyek mezine vega ezdim viraj bu çıte mi vira livertit tiştin gelek green kene ez ejwara bahsa wan bikim wan nişani wa bidim براستی خوازم جبو چه جبو کو افتشتیم کو از نشانی و بدم جبو میجی و بیشتر جبو هشمندیه که کردی کردوانی و کردستانی براستی زور مهمه گرینگه انا از وقت اینجا رزه بحث نظام خوارن و تشتین سر سکان و فلان ناکم لیور نشانه این گلک مهم هنج جبو کردان و جبو کردبونه کردایتیه هلبت افدر evce downtown'e burası ceki geleki mezine ve ki onun dibinin downtown Erbil division liverhin peyker henin de hemi peykerin jinanın cinin Kurdistani Kurdi az xwazim liver ligel çen haban jwara bahs bikim ku ya heri muhim yak jwanji eve helbet az bahsa Leyla Qasım bikim jwara Leyla Qasım ve ki hunj zanın liver şwa bahsa امبیشن جیانا وی بحثم وی سرپیهاتیا ویت کس لیلا قاسم یک جوان جنانه کو او جنا کو او کچا کو دبیجه از بوم بوکا کردستانی دبم بوکا کردستانیه جبو مگلکی باشه ببورم belki از ویدیوی پر باش ناکشینم لآخر هول ددم جبو بحث بکم لبردی سانج لیلا قاسمی وداتر امی بحثا کی بکن البته سانا وکی گلک گرین دیروکا کردستان و روجلاتا ناوین دا یک جوان مستوره اردلانیه بگومان خوازم چکی بحثا مستوره اردلانی بکم جوارا او جدی ساجنکی کردستانی و دیروک و میجیا کردان دا گلک گرینگه براستی هوجه بچکی کاmerayı وسا بکم کو رنشانی و بدم مستوره اردلانی جی یک جوان جنانه کو هم د روجلاتا ناوین دا و هم د دیروکا Kurdistaniye da yekem car dirok nivisandiye u bu Kurdi helbest u Türkiye müji helbetenin muhast ez bahsa mestura erdelaniş bakım evji ciye kuhun bu kebine helbet daun taniye disan bir chanjin entin vak in Kurdistani henin nefişmin ez evanji helbet her nişani vabdım gelek peker henin disan vandaran u adu yemji liver ev kus sürprize kabına du yemji liver از خوازم بحث ویش بکم جوارا لورد پرتوکروشن کردی هنن نه ام بیشتر دماد بچم کردی بگشتی فهم بکن یک جوان کتابخانه مموزینه کو
ku ev kitapxane memuzine da Pirtûkên Kurdî kurmanc bi tîpên latînî jî henin. Helbet ev bêtir yên ku ji Bakurê Kurdistanê hatine. Wekî din ji Rojavayê Kurdistanê weşanxaneya Neqşê û şarê jî distan hin Pirtûkene. A duyem jî ew e ku kitapxaneyeke aştî belê. Kitapxaneya aştî ev jî li pişmine. Li vir jî distan Pirtûkên helbet bi zaravayê Kurdî yê Soranî tên çapkirin. û pişta ez ê derbasî ciyê kitapxana me muzînê bibim û wirê dîsan her wiha hûn li vir jî dibînin ev pirtûkfiroşanan jî henin di dan tawonê dane lê ev vêga girtîne ez bi şekî dereng hatime lê ber bi me muzînê dimeşim dixwazim me muzînê nîşanî we bidim dîsan li nav dan tawonê da jî peyker gelekin peykerên jinan gelek pirin bi rastî ev ecêb û ji bo min mixabin çavdêriyeke min li vir heye ku jin ne di nav jiyanê dane pir lê ev dîtinavan peykeran helbet ji bo wê ez bêjim ji bo min ecêb bû ber bi pirtûkxane kitêbxana mem û zînê yani pirtûkfiroşa li vir helbet bêtir gotina kitêb kitûbxane tê bikaranîn lê em aliyê Bakur pirtûkê bikartînin helbet li vir pertûk jî tê gotin dîsan bi vî hawiyanê ev derweke em bêjin bi rastî ciyekî gelek mezin e gel mamosteyekê maxivîn got li vir wek cî em bêjin ew AVM li Bakur tê gotin û li Tirkiye nizanim li vir çi tê gotin bi rastî lê ciyek gelek mezin e dibêjin gor ew yani ger ku ew çêbiya wê di rojdata navîn de ya herî mezin ba lê mixabin dibên ji ber meselên helbet siyasî rê nedane ber wî ez ê nekevim mesele siyasî ez ê behsa bes behsa pirtûkan kitêban bikim ji were dîsa em rastî pirtûkfiroşekî din ne lê ev cî em bêjin wek tiştên hûn bikarbin ji xwar wek diyarî falan bigirin henin ciyên bi vî hawî jî dîsan di dan tawonê da gelek zêde ne helbet wekî din ez dikarim çi bêjim dan tawn ciyekî birastî teng e yani meş biraz zehmet ede ma mirov zêde dibe lê divan saetan de em dibînin gelek zêde kes heye li vir ji ber ku heva hênîkuye dîsan pirtûkfiroşekî nîşanî we bidim ji vir helbet ên ku bi soranî bixwînin dizanin ka navê wî çi ye kitêbxaneî refa wisa yani xwendina birastî gelekî lawaze qelse axir hewl didim baştir bikim ji ber ku min sapiens jî bi soranî kiriye kitêbxaneî baldar ez ne xelet bim ên ku soranî bizanibin dikarin alîkariyan me bikin bi vî hawî venî vîdyoya xwe çê dikim mixabin kitêbxana me muzînê girtiye lê ez ê dîsa helbet nîşanî we bidim kitêbxana me muzînê hevalên ku hatin Başûrê Kurdistan dibe teqez bênê serdana kitêbxana me muzînê bikin lê kitêbxana me muzînê da pirtûkên ji em bêjin Bakurê Kurdistanê hene û helbet taybet Kurdên me yên li Başûr gel ku vîdyoya me gutarî dikin tebaşa dikin silav ji bo wan jî dibe ew jî bênê ji kitêbxana me muzînê dikarin ji xwara pirtûkên Kurdî yên bi tîpên latînî hatine em bêjin weşandin dest bixin wekî min got bêtir pirtûkên ku li vir bi latînî ji Bakurê Kurdistanê têne wekî din dîsa ji Rojavayê Kurdistanê jî gelek pirtûkên Kurdî yên bi tîpên latînî henin bi rastî ji edebiyata îngilîza erebî û em bêjin farîsî li vir hatine wergerandin wekî hûn li piş min dibînin li vir gerdeniya gewherî ya Melayê Cizîrî ew ka wî heye şîrove li ser ya wî heye ew xanimeke Kurdistanî hûn dibînin wir navê wî teqez binivîsin jir ez nabêjim helbet li piş min dîsa ala rengîn heye pîroz û xweş ev bi vî hawî kitêbxana me muzînê jî ev e dibe teqez werin serdana kitêbxana me muzînê lê hewlêrê bikin li dan tawonê merheba vêga em بحث مجاری که جوت هاتم بحث که تلفنات کم جوارم چون تلفنجیان جبری استوکان ایکو دفروشم نپرسی نجبر کن تمام هاتن جباکور او جالی ترکیه گلک کس ناس دوست آخر دپرسن ما تلفنو ورچنه falan من جربم مگو کام بپرسم ورچنه ویدیو لور نکاریم کشانده آخر مپرسی هلبت دبر gel Bakuranj Türkiye erzantırın lagor dolar helbette bejim
Meseleden da ne? Mesela bu histoku telefonunda bu sayı. Taybet mesela iPhone 14 Pro Max diye botun. Vega berbe otele jiddim eşin edi hatın daviya şevi burası gelek USD'yan. O germaz zedeci şvale havleri heye kumru zaf yani bakedi keve ev destemini vir şu hemi aliyen bejin taybet ser teknoloji bir stok telefon ane aliyedinci betirem bejin ev kedden ante dahene ev mepirsi جور يعني وقتی میگم مثلا تلفن تو هر کمج 14 Pro Max 25 جیگابایت دیگه گفتن از بار میگابایت تشتکیوسا 1240 bu $1200 da dest pedi ki at terabayt ya her daviyen bijin ev şu hakem teditin bijin ev ji hatta nuzanım edbim 2000 dolar leyli goren bijin bakurancı Türkiye ev elbet kemtire yani nuzanım her çıkas Persedejine ve ahir kemtire em hatın oteli ödeyemi için ravastin bu pişraziydi saç yapıkım şeva ve hoş.